شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم وإن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين
درود شریف ہوا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم. عزیزانو د نری پنوس او د گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو، اللہ جل جلالہ دا قرآن کریم فا آیاتنو کی دا انسان دا دنیا او دا آخرت دا دوارو دا بلائے او دا انسان دا دوارو جہانونو دا سدارولو انتہائی زیاد خیال ساتلے دے. دا جہنم وور او دا غسختی کم مسلمان دے چاہتا معلومی نہیں. دا مسلمانانو بنیادی عقیدہ مین عقیدہ آغا باس بعد الموت دا، یعنی پس دا مرگا یو دا سی جوندن چاہا بیا دا ختم دلو والا زندگی او جوندن نرے. او دا یو دا سی عقیدہ دا چھ تمام احکام باندے دا اللہ پا حکمنو او دا پیغمبر پاک صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وسلم پا طریقو باندے دا عمل کولو دا پارا مومدہ او معاونہ او باعث عقیدہ دا. ذکا چکلا انسان دا قیامت دا باس بعد الموت قائل وی او دائی ایمان وی چھ دا دے زندگین علاوہ ایوا بل زندگی ہم دا سشتا چھ پاہی چھ با اللہ جل جلالہ دا ذرے ذرے او دا پائی پائی او دا لمحے لمحے حساب آخری نو بیا انسان دا اللہ حکمنو دا پیغمبر دا طریقون خلاف زندگی نشی تیرا والے. او پا دی روی زمین باندے چھ منگ وینو چھ دا انسانیت او دا معاشرہ دیر دا قرآن او دا حدیث نلر روان دا او دا اللہ حکمنا او دا پیغمبر پاک صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وسلم طریقو تا ہیچیو انسان وگ نگدی او پاہی باندے دا عمل کولو دا پارا خلق انتہائی کم تیار دی او بلکہ قرآن و حدیث باندے عمل کولو پا وجہ خلق شرمیگی او شریعت تا رعاڑولو باندے دا دائینو او دا مبلغینو او دا خطباؤ او دا مقررینو پسینہ روانشی. ہزارہو بیاناتو نباد بے شمارا حکم او خطبو ورکولو نباد سو کے دیر کم خلق داسیوی چی آغا دا اللہ او دا رسول طرف تا رجوشی او دیر کم شکلونا او صورتونا داسیوی چی آغا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا شکل و دا صورت مطابق جوڑشی. کنین اکثر شکلونا او صورتونا دا پیغمبر دا شکل و دا صورت دا خلاف دا انگریزانو او دا اغیارو او دا عیسائیانو دا شکلونو او دا صورتونو جوڑولو در پیدی دا دی بنیادی وجہ دادا
چې د باس بعد الموت عقیده د انسان په ذهن او په دل او دماغ کې راسخه نه ده. دا عقیده د یقین درجه ته نه رسیدلې. کله د الله حضور کې د ودرېدلو او د حساب او د کتاب او د دوباره ژوند عقیده په ذهن کې راسخه شوه، نو بیا که انسان غواړي چې زه د شریعت خلاف وچلېږم، نو دله هغه خوف چې د ده په ذهن کې کومه یره پرته ده، الله په حضور کې د ودرېدلو د یرې او د دهشت د وجې نه دی که د شریعت خلاف کار کول غواړي هم کولی نشي. بہرحال مقصد او غرض میں دا ہے کہ اللہ جل جلالہ انسانیت راہ راست راوستلو دا پارا قرآن کریم آیت پا آیت حکم پا حکم خطاب در خطاب دا انسان راہ راست راوستلو دا پارا اور دا انسان دا دنیا اور دا آخرت دا دوارو کامیابی دا پارا اللہ کوششوں فرمائی 1,24,000 انبیاء کرام کم و بیش اور امدارنگی بے شمارہ آسمانی صحیفے اور آسمانی کتابنا دا دغ کوشش اور دا سائی اور دا انسان دا بھلائے اور دا انسان جوڑولو دا پارا اللہ جل جلالہ دا تمام نظام قائم کرے. نو ہر ہاگا رضائل اور ہر ہاگا گناہنا اور معاصی اور ہاگا کینسر کہ دا انسان اعمال دا حقی دا وجہ نہ تباہ کی گی اور دا انسان رتلون کی زندگی نقصان اور خطرہ کی پریوزی اللہ جل جلالہ دہاغی نشاندہی مخ نہ کرے گا. قرآن کریم کے اللہ جل جلالہ مذکورہ آیاتن کے یو آیت کریمہ دہمدے متعلق اللہ جل جلالہ فرمائے لے رہے. اللہ فرمائی یا ایوہ الرسول یا ایوہ الرسل کلوا من الطیبات یا ایوہ الرسل اللہ جل جلالہ براہ راست 1,24,000 انبیاء کرام تا خطاب فرمائی یا ایوہ الرسل اے حضرت آدم علیہ السلام سے لے کر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تک اے دو تمام کائنات انبیاء، اے دو تمام کائنات رسولانو، اے دو تمام کائنات مخلوق طرف تالگلی شوی تبلیغیانو او پیغمبرانو سفیرانو یا ایوہ الرسل کلوا من الطیبات. اللہ جل جلالہ اعلان کئی سب کو حکم، اللہ جل جلالہ تمام انبیاء تا حکم کئی چتاسو حلال خوری حلال، کلوا من الطیبات حلال رزق خوری، خبردار حرام نزان نوساتی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم چونکہ قرآن کریم متن دے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم احادیث مبارکہ تشریح دے دا قرآن، نو جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان کئی اخپل امتیانو تا اللہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کل لحم نبت من الصح فالنار اولا به
جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم خطاب فرمائی اخفل امت تاب، اے زما امتیانو، کل لحم، ہر وہ گوشت کا ٹکڑا، نبت من السخط چکم دا غخی ٹکڑا، کما ٹکڑا چی دا غخی زرغن شوا او جوڑ شوا دا حرام خوراک نام. انسان حرام خوری میدے لذی دا بدن نشو نما، دا بدن پالنا پا حرام باندی کی گی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تنبیہ فرمائی اخفل امتیانو تا کل لحم نبت من السحت فالنار اولا به، کما دو غخی ٹکڑا چی دو حرامنا پیدا شوام، کم بدن چی پا حرامو باندی اپال لیشو، نو فالنار اولا به. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی آگ اس بدن کے کھانے کا لائق ہے. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کم بدن سے دو حرام نہ جوڑ سے اور دیر زیاد لائق دے چے دغا بدن اخری ہو اس وظیفا النار اولا بھی، اس بدن کے کھانے کا قابل آگ ہوگی اور داغ بدن اور دغخ خورلو قابل دے. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا قیامت پورد اللہ جل جلالہ کلا چی فیصلی فرمائی، ولد اللہ جل جلالہ حساب و کتاب سریع الحساب، جلدی حساب و کتاب کرنے والی ذات. فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. جس نے تھوڑا سا چھوٹا سا بھی گناہ کیا ہوگا اس کو بتا دیا جائے گا. جناب اللہ جل جلالہ اعلان کی کہ چرچا بہترین کار نیکی دیرا وڑا معمولی گندنی کی کرے رانو. فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا، جس نے نیکی کی ہوگی وہ بھی بتا دی جائے گی، جس نے گناہ کیا ہوگا وہ بھی بتا دیا جائے گا. اللہ جل جلالہ ظلم نہ کئی، انہو لیس بظلام للعبید. اللہ پلو بندگانو باندے ذرا برابر ظلم کولو والا نوے. کلا چلو قیامت پورت باندے حساب کتاب ہوشی، جہنم والا جہنم تلارشی، جنت والا جنت تلارشی. بعض کسان بئی داغوی پتن کی بدن نور بلی گی، اور داغوی خیٹو کی بدن انگاروی، اور دانگیٹو پشانتی بدن وور پکی گوری گی. اور دویختو سرخواکی تھی کم مسامات دی، دخلورا وطلو شوی دی، دی باندے بدور لمبی راوزی و غرار بکئی. بعضی مسلمانان، بعضی جنتیان، بعضی انسانان با تپوس کئی تھی الہ العالمین دا سوک دی، یا اللہ چی ددن وور پکی بلدے او خیٹو کی غرار خیجی و مساماتو باندی اور روزی، یا اللہ دا سوک دی. واللہ جل جلالہ طرفنا یا دا فرشتو طرفنا با تنبیہ اسی چی اے انسانانو دا حقا خلق دی، داستاسو حقا رون دی، دا حقا انسانان دی چی دا ہوئی بدن پا حرامو باند پاللے شویلے. غراک خاک فکرے نرے کڑے، حرام آیا یا حلال جیب میں ڈال دیا،
اولاد کو کھلا دیا. داہد خلق دی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کرے من کل لحم نبت من السحت فالنار اولا به. کم یوا غوخا چی دا حرام نا جوڑ شوام وور دا گئی غوخ خوڑلو زیاد لائق دے زیاد. اللہ جل جلالہ قرآن کریم کے اعلان کی یا ایھا الرسل کلوا من الطیبات. ارے عام انسان تو چھوڑ دو، عام انسانان خلا پریدام، علماء صلحاء اتقیاء بزرگان لا پریدام. اللہ جل جلالہ احسنو برگزیدہ بندگانو انبیاء کرامو تا اعلان کیا ایھا الرسل، اے تمام انبیاء کرامو کلوا من الطیبات. سب کے سب کو حکم ہے حلال کھایا کرو. کلچ حلال خورئی حرام نزانو ساتئی. حرام دس سے اللہ جل جلالہ قرآن کریم کے اعلان فرمائی سورۃ بقرہ آیت نمبر 173. اللہ فرمائی انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور رحیم. اللہ جل جلالہ حرام بیان انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر. اللہ اعلان کی اللہ جل جلالہ سلور سیزنا حرام کری. آیا دنیا کے صرف سلور سیزنا حرام دی؟ نا حرام دیر زیاد دی. قرآن کریم دے مقام کی سلور سیزنا خاص کری. انما کلمہ دا حسر دا انما علماء کرام وئی کلمہ دا حسر دا مانا دا چی خبر دا بلن دا. اللہ جل جلالہ سلور سیزنا حرام کری. ولی نور نشتا نا دیر دی یا اللہ دا سلور بیانولو مقصد سرے. اللہ جل جلالہ قرآن کریم کی دا چار یوزے کے نا تقریباً سلور زایا اللہ جل جلالہ دا سلور سیزنا بیان کری. دے دا بیان اولو وجہ دادا چی حرام زیاد دی لیکن دا سلور دا سی زندی چی حضرت آدم علیہ السلام نے انیسام تر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پورے ہر یو شریعت کی دا سلور سی زنا حرام. نہ دا آدم علیہ السلام زمانہ کے حلال، نہ دا نوح علیہ السلام زمانہ کے حلال، نہ دا ادریس علیہ السلام، نہ نور حتیٰ کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری ہر یو نبی کو امت باندے دا سلور سیزنا پہلے سے حرام چلے آ رہے ہیں. چاروں چیزیں حرام چلی آ رہی ہیں. سلور سیزنا حرام دی آگا سلور خاص سیزنا دی. انما حرم علیکم المیتۃ. اللہ جل جلالہ فرمائی ماتا سباندے حرام کری مردارام. کم یو حلال سے بغیر د ذبح شرعی نہ حلال چی لکہ مردار شیو سے اللہ فرمائی دا ما در باندے حرام کڑے رام. کفار بوی عجیب خبر رام. جس کو ہم ذبح کریں وہ جائز، جس کو اللہ مار دے وہ ناجائز. اخپل عقل دے چلاولو، دین دا عقل دے چلاولو زین رے. دین کمزے کے چی دا عقل انتہا دا
حق زین براد شریعت ابتداء کمزے کی چی عقل ختم شعرے اغنا برا شریعت شروع شعرے عقل انسان عقل دا شریعت دا حکمو ادراک نشی کولے اللہ جل جلالہ کم حکمت بیان کیا دا جدا مسئلہ اللہ جل جلالہ فرمائی انما حرم علیکم المیتہ کم یو سیز چی دا شریعت نا خلاف مردار سے اللہ جل جلالہ فرمائی آغا سے حرام دے والدمام روانہ بنا اللہ جل جلالہ فرمائی آدم علیہ السلام سے لے کر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تک سارے ادیان میں یہ چیزیں حرام تھیں مردارہ حراما جاری بنا حراما ولحم الخنزیر اللہ جل جلالہ دا خنزیر وخام وخے یاد کرے رام مقصد دانے چے صرف وخے حرام دا سرمنی جائز دام یا وختانی جائز دی یا بلیو چیز نانا تمام کے تمام خنزیر تمام اجزاء کے ساتھ خنزیر حرام ہے اللہ وخا صرف دا دیو جن یاد کرے رام کہ اہم شے انسان پر کار زیاد رتلو والا شے اغا وخدا وخام اللہ جل جلالہ فرمائی تین چیزیں یہ ہر یہ شریعت کی دعو سزنا حرام نسوار ہوئی خوری عیسیان وائی حضرت عیسیٰ علیہ السلام کے دین میں خنزیر کا کانا جائز ہے قرآن وہی چنانا انما حرم علیکم المیتہ والدم ولحم الخنزیر قرآن وہی تمام شریعتوں کی دا سلور سیزنا حرام دی عیسیان وہی زمن دین کے جائز دروغ ہوئی قرآن خبر سیدہ عیسیان دروغ وائی اللہ جل جلالہ دا تمام آسمانی کتابوں اور دا تمام شریعتوں مدون و مرسل دے کلاچ اللہ جل جلالہ برنا اطلاع فرمائی چدا طول سیزنا ہر یو شریعت کے حرام بس حرام عیسیان بیاولی جائز گئی 300 کال بعد حضرت عیسیٰ علیہ السلام بعد مدر طویلی اوچے حضرت عیسیٰ علیہ السلام و جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وما بین کے فاصلے کے اختلاف دے 3 اقوال مشہور دی کہ حضرت عیسیٰ علیہ السلام نہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری یو قول مطابق 500 کال تیری بل قول مطابق 300 کال تیر دی بل قول مطابق 340 کال تیر دی مدہ حضرت عیسیٰ علیہ السلام نا 300 کال بعد کلاچ دا حضرت عیسیٰ علیہ السلام دین زور شو نشانات وران دلو باندشل اہل باطل تداشل مبتدعین خارشل تیت پرست ملیان اللہ جل جلالہ قرآن کریم کے اعلان کئی ان کثیرا من الاحبار والرہبان لَيَأْكُلُونَ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ دیر دا باطلو ملیانو نا اور دیر دا باطلو پیرانو نا آگا خلق دی لیاکلون اموال الناس بالباطل جو لوگوں کے اموال کو باطل طریقے سے کھاتے ہیں چل والا جوڑئی چل مراد داشے او کام مراد داؤ کام
اللہ فرمائی وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ، داسی ملیانو پیرانشتری جو لوگوں کو رب العالمین کے راستے سے روکتے ہیں. بلکہ وہ مشہور سرے شیرمل مخ کے گلوکارو سندر ویلے اللہ اور ہدایتوں کو تبلیغی جماعت کے لاڑو یو خدا پرست انسان بولا دعوت ورکڑی بات جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے. تبلیغ تلاڑو سلور میاشتے ہو لگے والے ماں تے خبر کولا چکلا راغلم دبنو پہاگا زمانہ کی لوی عالم اور لوی پیر منہ ناخلم اس وفات سے وی اغلا ورغلم ورطمیوی چی جی ما تو بویستا او دا سندری دا بلا بدتر میں پرے خو دے وی نسدی اکڑل ما ورطوی چی سلور میاشتی میں وہ لگا ولی وی رانا مخواراولو چی غلد پا متیازو منزل غلد پا متیازو منزل یعنی مانا دادا چی کنی کسندری دی ویلی اخو غلو خو العیاذ باللہ تبلیغ متیازی دی العیاذ باللہ ثم العیاذ باللہ. دا سی خلق متعلق قرآن وئی کہ دا سی ملیان دا اللہ لارن خلق اساری دا خدا آغت پر زر باندی دا دین اور دا تبلیغ اثر سیو کہو بل عام ساڑے ہوئے ناغب ویلی ویچی دا خما غلط کارو کو یو گناہ نا لارم پا بلا گناہ واوختم ناغب بیا تبلیغ سر تعلق کٹ کرے ہوئے ہو کنا نشی تبلیغ نا کٹ شو نو دا اللہ لار نا کٹ سکا کٹ نشو زکر چی دعوت تبلیغ دا چالار دا اللہ جل جلالہ فرمائی وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ دیر دو باطلو ملیانو دا پیرانو نا آغا خلق دی کیا آغا خلقو مالونا پا باطل طریقہ باندی خریب اور خلق دا اللہ جل جلالہ دلارنا من کئی. بہرحال 300 سال بعد حضرت عیسیٰ علیہ السلام پا دین کی سمولیان پیدا شول مبتدعین پیدا شول پیٹ پرست جیب پرست مفاد پرست مخلوق پرست آگوئی پو جنا حضرت عیسیٰ علیہ السلام کے دین کے حلیے کو بگاڑ ڈالا. اگوئی دا حضرت عیسیٰ علیہ السلام پا دین کی نوے خبر رویستی لکہ زمن دین دنوی خبرو شکار شوئے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آج سے 1400 سال پہلے اعلان کر چکے ہیں کل محدثۃ بدعہ، ہر وہ نئی چیز خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. کم یو شیچ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام اور تابعینو اتباع تابعینو پر زمانہ کی دین سمجھ کر نئے دائی کے باوجود مانع نہ ہونے کے باوجود جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کرو من احدث فی امرنا هذا فهو رد. کم یو نئے کار چیز مند دین سرا تعلق نلری آغا مردود دے مردود. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین حرم نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان کی من عمل عملا لیس علیہ امرنا فهو رد. ہر یو عمل ہر آغا چار لیس علیہ امرنا جس کام پر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شارع کی طرف سے یا شریعت کی طرف سے حکم نہ دیا گیا ہو وہ کام مردود ہے. بہرحال حضرت عیسیٰ علیہ السلام دین کی ملیان پیدا شول اگوی دخپل و خواہشاتو پوجاؤ دا اعلانو کچھ خنزیر حلال دے
شراب حلال دی دا چاوی چی حرام دی مرا. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم قرآن کریم راوڑو امت اعلانو کو انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر. دا سلور سیزنا حسر سرزک بیانی چی سب تمام دنوں کے حرام نو خنزیر حرامو. ما خبر اوکرا چی دا حضرت عیسیٰ علیہ السلام دین کی مفاد پرستو تبدیلی اکرام. بہرحال اللہ جل جلالہ فرمائی سلورم سے وما اہل به لغیر اللہ. سلورم سے چی دا تمام انبیاء کرام و شریعت کے حرام دے. اللہ جل جلالہ فرمائی ما ہر حق شے دے ما ہر حق شے خواہ گڑ والے نرے گڑورے والے نرے چرگڑے والے نرے غلاو دنا والے نراب مومبتی و اگربتی والے نراب جنڈا و غلاف و پکے و صادر والے نرے. ہر یو چیز ما اہل به لغیر اللہ جو اللہ جل جلالہ کے علاوہ کسی مخلوق کے نام سے مشہور ہو گئی ہو. ہر آغا سے حرام دے چا اللہ جل جلالہ نالوا دا مخلوق تقرب پنم بانی سرے شیرے دا دفلنی بابا پنم دا کرڑے نکتا یوسا جنڈو لگوام دا مومبتی فلانی قبر کے ہو لگوام دا شمع فلانی مزار باندے ہو لگوام. اللہ جل جلالہ اعلان کئی وما اہل به لغیر اللہ. کم یوسیل اللہ جل جلالہ نالا دا مخلوق پنون باندے ہوئے استلیسی آگا حرام قطعی دے. حضرت شاہ عبدالعزیز رحمہ اللہ اقبل تفسیر کے فرمائی کچری کم یوسیل اللہ جل جلالہ نالا دا مخلوق پنون باندے ہوئے استلیسی مزار تے اوسام فلانی دے ملنگانو باندے اخرام. فرمائی آغا شے کچری بسم اللہ اللہ اکبر کہہ کر حلال کریسی نبیاہم نہ حلالی گی آغا حرام دے حرام. اللہ نالواد بلشان نون پہ آغستے شوے دے اگر چیزر کی ارادہ والے ندا. مبارال اللہ جل جلالہ فرمائی حرام سے پرہیز کر لو. یا ایوہ الرسل کلوا من الطیبات. اے تمام انبیاء کرام حلال خوری حرام نزان ساتئی. خبردار قبر باندے پراتوسی زنتا خردہ و نوائے خردہ. خردہ مانا کھائی گئی چیز کم سے جو خڑے سے اغنى سے سشے جڑی گی. یاد شیطان عجیب شیر ہے. انسان باندے حق شیر چاگا حرام دے داسی نون والا پہ خیرے سے ہر انسان ورطا گندگی اور والہم وائی اور خری ہم. شیطان قابل جرنیل دے یعنی یو سیز یو زہر باندے کتالا سوک دو گوڑی نون کی بھی وہ کدے سی جتا پہ خطا سے کچھ یو سڑے تالا زہر کہلا کر اور کہہ کر سمجھ کرے در باندی خری دیتا کمال ہوئی چتا تو ہوئی دا زہر دی خبی پہ پویا کئی اور بیام تے انکار نشے کرے دیتا کمال ہوئی. وہ خردہ تعلیم یافتہ خلط ہوئی خردہ کو فرسے کی کھائی گئی چیز آگا شے سے آگا خوڑلے شوئی وہ کم شے سے اخوڑے سی آگا نسشے جوڑی گی گندگی تی جوڑی گی کنا منگ ورطا ویو ہم گندگی اور بیائی خرو ہم زناناو بدے پٹکی پا کنارے پسی تڑلی دو قبر مالگا خردہ میں راوڑے دا واقعی خردہ دا واقعی خردہ دا شک پکی نشتا. اللہ جل جلالہ تمام انبیاء کرام تا اعلان کی یا ایوہ الرسل. سارے کائنات کے انبیاء کرام کو مخاطب ہو کر اللہ کا ارشاد ہے کلوا من الطیبات. طول حلال خرید حرام نزان نو ساتئی ولی وعملوا صالحا. حلال خورین و بیاب نیک اعمال پہ مرتب کی گی
اول دا حلال حکم دے، بیا فرمائی وَعَمَلُوا صَالِحًا، نیک عمل کیا کرو، حلال خوراک کوئی او بیا نیک اعمال کوئی، اول حلال حکم بیا دا نیک اعمال خطاب، ولی وجہ دادا کم بدن کی چھ حرام پراتی، مشتبہات پراتی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تاخپل غلام دا خوراک سے شیر آوڑو، اگو خوڑو تا پوسی زکاو نکو چھ احل تا دا حرامو در آوڑلو او دا خوڑلو رواج نو، نن خوارسیز باندی گمان او بدگمانی کی دیشی، اگر دا سے زمانوا چلتا حرامو در آوڑو او دا چالا دا ورکولو او دا خوڑلو رواج نو. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غشیو خوڑ، غلام ورطوی یا سیدی آغا شے چھ مارا وڑے او صدقو، ورطوی چھ بچیا ماو خوڑ، اگا ورطوی چھ پتہ در تشتا دا دا سشی والا شیطاو خوڑ، وی ما تا خو پتہ نشتا تایا وڑے او ماو خوڑ، وی دا مخ کی کلا چھ جاہل او ماو شریعتنا نا خبراب غیر مسلم و مام نما چرتا یوزے کی نجومی کرے وام، نجومیت دا غیب و خبری لکہ زمن تعویزگریانی کئی اجزانے و کتا گئے پا کرائی نولی اور خلق والاراضی، بوڑے خزے زوان خزے نوجوانان مشران کشران خود تعلیم یافتہ جاہلان، خود تعلیم یافتہ جاہلان، او ورطوئی رجیم دسڑ میں دا سے خپا خپا کی ورطوئی چستا کور خواہ کی استا تربورانو سی گیا او دل کستا جستا اتا سر دیر بغض دینا ہر چاہ سر تربورانو بغض وہی زمان دا ذرا خبرے اکڑے نو بیا والا سے شیعولی کی ناغا ایکوی نا دووی نا پانچوی نا دسوی دا اللہ دا رسول نوم او کلام خوڑوی نا شیع ورطولی کی ورطوئی چی سر دا مشکو دا زعفرانو پیسے راکا او نور تانا نگوارم خسڑے را تحکار بس یو سو خبر ورتاو کی کلا کلا اللہ طرف نہ دے یو کار ارادہ شوی، اللہ طرف نہ یو وقت یو ٹارگٹ مقرر کرے شئی کہ دا فلانی دا زڑو دا بندش با فلانی تاریخ پا فلانی ٹیم باند اخلاص ہون، اللہ ازل کی نکلی اگر جاہل لارشی یو تعویزگر تال تا تعویز روالی قدرتی آگا دیتم پورشی سو رضے بات یا تعویز سر ٹک سونا دیتے ہوئے کی گی تعلیم یافتہ جاہل، او کلا کلا دا چا دا منی او دا محبت فیصلہ شوی کہ دا فلانی و دا فلانی پا مابین کے با محبت اور دوستی پیدا قوم پا فلانی تاریخ آلار شی یو تارویتی و نجومی و تعویزگر تا التا پیسے مولور کی تعویزم تیراوالی و حقا دیتم پورشی ادا اللہ طرف نا چکم حکم پا کم ٹائم کی دن کئی وی یارا خو بس زمان دا فلانی خود دشمنی وا خو بس کی فلانی را تا تعویزو کو پا دستے بدل شوا پا افغانستان نا پا ہندوستان والی تعویز نکو کہ واج پائی پا منگمین سی پا مشرف باندے سمرا خون باو کی دوستی با جوڑشی ملک با دا تباہ نا بچ امریکی باندے کلینٹن دے و کا برشتے پا دے باندے سڑے خیستہ تعویزو کی چی زمان پا مشرف او پا دے بل وزیر اعظم باندے مین سی خبرہ ندا چی ملیانو سر دمرا پاورشتا دا خودیر پاگلان دی دا سائنس دانان چی کمبا میں جوڑی خویو تعویزی دارو دے گن عقل نا چی سڑے کار والی بارحق دا اگد موضوع دے اللہ جل جلالہ اعلان کئی کلو من الطیبات وعملو صالحا حلال کھایا کرو اور نیک اعمال کیا کرو ولی کچرے حرام دی پخیٹ کے پراتی بیا عبادات و تزرن کی گی بیا سڑے نجائز و طرف تزور کئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تا غلام و یاقا دا جہالت پا زمانہ کی میں چالت تعویز کرے ہو چال میں نجم توب کرے ہو بیا اگر سڑی سرا زمیلاو شرے نوماو پرون دا اسلام روڑلو نباد اگر سڑی ما سرا ملاقات شو ماتے ہوئے چھے تارا لکمی خبری کروی بالکل لکا خطا چی دیوال باندے والے آگا کار شوئے نو دا ماستار پارا شکرانا یا تحفظات لے دا
نو اغا مالا راکر دا دا تعویز یا دا اغا نجوم بدلاو شکرانو ما تالا راوڑا تخڑلی دا. ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائل حرام دی حرام دیکھ پلے مرے لا گوتا وروڑا دن مرے کی گوتا ننیستا سیچے خڑلی واغای طول قیکر الحرام. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کلاچی بنی آدم اللہ جل جلالہ حضور کی ولار دے. احادیث کے بتا سناوری دلی تبلیغیان گلی گلی اور کوچوں میں احادیث دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشادات بیانئی گلے گلے جماعت کور پکور فردن اداب موری دلی چ اللہ جل جلالہ کما یلیقو بشانہ اسمانی دنیا لتشریف راوڑی اور بیا اعلان کیارے ہے کوئی ماننے والا جس کی جھولی بردو. آیا سوچتے دے گفتلو والا سوچتے دے زما پر حضور کی دعا گفتلو دا آواز کولو والا زما ہگا دربار دے چی حصوک دے دربار نہ خالی لاس نہ واپس کوما. شیطان چکل اللہ جل جلالہ رٹلو نباد شیطان را واپس اللہ جل جلالہ پہ حضور کی دست سوال دراز کر ورطا الہ العالمین تانا لوا بلدر نشتام دشمنی پخپل زیراب یا اللہ یو سوال کم الہ العالمین مالا دا قیامت رضی پورے عمر راکا اور مالا دا سے طاقت و قوت راکا چھ دا انسانان و رگنو کی چلے گمام. سوال چالو کو اللہ جل جلالہ سوال قبول کو کنام. شیطان اللہ عمر ورکا ولو والا سوک دے صرف اللہ. بس شیطان سوال چھ او دربار کی ندے رب سے نو پاغ دربار کی بدا اللہ دا بندگان سوال سرنگ رب سی سوال نہ پیدا کی. خو شیطان تا پتوا دا اغیار و درباروں کے سوال نہ کولو ورطا پتوا چھ عمر مالا سوک نشی را کولے اور شیطان نے دا قوت ور کرے لے. علامہ ابن قیم علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ شیخ الاسلام اخپل مکاتب اخپل کتابوں کی لکلی کہ شیطان دا سے امکڑی کہ وہ قبر لائیو انسان تلے اور حل تے سجدہ یا سو چرک چرگڑے علال کرے اور قبر لے آواز کرے رے چما سر مددو کا نو دا قبر نہ دسپینو کپڑو سڑے راوتلے رے اور دا سری مدد کرے اور بیا خلقو کتابوں کی نکلی فلانے ولی دا سے وہ سڑے دسپے راغلے ہو اور دسپینو کپڑو سرا سپین نقاب اچولے ہو اور راوتو سڑی سڑے مددو کر آغا راوتن کے سوک ہوئی شیطان سردا قوت تے دا سے ہم شیری قرآن و حدیث تاریخ پدے گوارے چھے مشرکین مکہ بوتانو نا آواز نہ راوت لی بت آواز کرے سی سوال نہ پیدا کی ابو تم پتہ وا چھے زمن بوتان آواز نہ کئی اور شیطان با بت کے نہ ہوتا اور چاہ ورتا ہوئے اگر آواز کر کہ خضر کی زیارت لتلوا روزانہ بتلا یہ ذل خاوند خلاف لان دے پٹ سے خزوان اللہ ہوتے کہ بابا ہوتے کہ سبحان اللہ ولی اللہ نظرت آواز ہو کر اگدہ خبر اللہ نو داد آواز کولو والا مردگان ندی مدد کولو والا مردگان ندی را رسدل والا مردگان ندی مدد کولو والا سوک دے اللہ دے اور شیطان دے انسان دو کا کولو دے پارا کلا پا قبر کی دے سڑی مدد کئی کلا ورطا دسکنو کپڑوں پا شکل کی کلا سنگا دنیا کر تو تنے دی بہرحال اللہ جل جلالہ اعلان کئی حلال حرام. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اللہ جل جلالہ کو دربار کے سوال نہ ضائع کیگی. یا رسول اللہ سوجدا منگوینو چ اللہ جل جلالہ کو حضور کے ہزارہا سوال نہ کہو اور دعا گانے غاڑو اللہ جل جلالہ زمن دعا گانے نہ قبلئی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی وجہ بیانئی فرمائی کلا کلا داسینی کے انسان مأکلہ حرام
وملبسه حرام ومشربه حرام. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کلا انسان اللہ تعالی دعا کئی یا ربی یا رب سوالن کئی حاجات غاڑی خو حال دادے چی وما کلوه حرام ومشربه حرام وملبسه حرام فانا يستجاب له. اس کا کھانا بھی حرام ہوتا ہے، اس کا پینا بھی حرام ہوتا ہے، اس کا لباس بھی حرام سے بنا ہوا ہوتا ہے. فانا يستجاب له. بڑھلے حرام دی، کلی حرام دی، لباس حرام دے، اللہ جل جلالہ ددا سے حرام خور خلے نسوال سنگ قبول کی. دنیا حرام دی، بے شمارا حرام، دا گونڈی حقوق، دا پردیو پٹیو غلی خوراک، مال لا پردیو پٹیو خوراکونا ورکول، پردیو معلومو غاگانو دو غسکیو پٹول او دا چرگانو پٹول او دا اگیو پٹول اور رشوت آغستل، مختلف انداز باندے رشوت آغستل، ہدیے پشکل باندے، تحفے پشکل باندے، امداد پشکل باندے، تعاون پشکل باندے، دا طول حرام. دیو سڑی 2000 روپے تنخواہ نو 5000 روپے جوڑائی ویل جی کا خکار پا کسی گی الحمدللہ پا حرام باندے الحمدللہ ویلو سر سڑے کفر دو. حرام کار سڑا الحمدللہ ویل سڑے کفر تا دو وطلو خطر دا. او منگا خرو حرام، سکو حرام، آگوندو حرام، او بیا پاقی باندے الحمدللہ زمنگ ہر یو سے حرام، او بیا گیلہ دا اللہ نکو چی اللہ زمن دعا نکبلی. اللہ جل جلالہ اعلان کی یا ایوہ الرسل کلوا من الطیبات وعملوا صالحا. اے انبیاء چکل انبیاء تا حکم دے نماؤ تعالی خو خام خارے اے دا تمام کائنات خلقو کلوا من الطیبات طول پاک چیزوں خورے حرام مخوری حلال خوری پاک چیزوں خورے چی کمستاخ پل ملکیت تے اللہ جل جلالہ در کرے. وعملوا صالحا او نیک اعمال کوئی زکا چی کلا حلال خوری بیا بدل نیک اعمال طرف تا توجہ. کتابوں نے لکھی کہ ایک نیکی دوسری نیکی کو دعوت دیتی ہے، ایک گناہ دوسرے گناہ کو دعوت دیتا ہے. وہ گناہ بلی گناہ لا دعوت ورکئی اور وہ نیکی بلی نے کہ دعوت ورکئی. کلا چ سڑے یو خکارو کی بل خکار تے مزر کی، کلا چ یو کار نقصانی دو گناہو کی بل دل گناہ کار لا شیطان وہی مڑا دامو کا مڑا نہیں دمرا شیخ چس بر کو نہیں سب اخرى مڑا ہی سن کی پدے باندے. نو اللہ فرمائی کہ وعملوا صالحا نیک اعمال مرتب کری دی پہ حلال خوراک باندے. نو کلا زمین ساس خوراک خاک حلال دے نو اولاد با زمین حلالی اور کلا چی اولاد حلالی آغا دا پلار خلاف ورزی اور دا پلار نافرمانی قطعا نکی خوچ کلا ماوتا غلا ورکلی حلال لی آغا ماوتا دل و دماغ اور ماوتا بادے کی چکم حرام دی اگو حرامونا آغا نطفہ جوڑا شوی دا اگر حرام نطفے نہ بچے اولاد پیدا شوی دے اور بیا دا حغن نسو ما پا حرام باندے شوی دا اور بیا حغا بدن سے پا حرام باندے پاللے شوی دے. 24 گھنٹے اللہ تسوالون کئی دعاگانی کئی اور اللہ نہ قبلئی بیا وہی سے مرا سوالون زمانگا اللہ زمان سوالون تا غگ نگدی گناہ دا چادا گناہ دا چادا زمان خپل را. انشاءاللہ ہر یو چیز کی خیال ساتھی حرام و دا حلال و تمیز کوئی کلا چھے معاشرہ کے حلال و خوراک شروشی انشاءاللہ تمام گندگیانی بختم شی انشاءاللہ ارادہ مرکن. واخر دعوانا الحمدللہ رب العالمین. اللهم زيننا بزينة الإيمان، اللهم زين أخلاقنا بأخلاق القرآن، اللهم استرنا بسترك الجميل، اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وأرضنا وأرض عنا برحمتك يا أرحم الراحمين. یا اللہ دا حاضر جمع ایمان سلامت کا، یا اللہ دا طول گناہنا معاف کا،
یا الہ العالمین دا طولو قدمون دا نکے پتلک واچوا، یا اللہ پیو یو قدمی گناہونا معاف کا، یا اللہ پیو یو قدم ورطا اجرون اولی کا، یا اللہ پیو یو قدم باندے درجات بلند کا، یا اللہ دا چاہ ہر قسم حاجت شرعی پا زڑکی نیولے دا زڑون رازون خبردار، یا اللہ حاجات شرعی پورا کا، یا اللہ دا تمام مسلمانانو خصوصاً زمین دا کلی قوم مردگان ابخا، یا الہ العالمین دا چاہ مور پلار چی وفات سیدی دا غوی مغفرت نصیب کا، یا اللہ دا چاہ چی جوندی دا غوی پا عمرونو کی برکت واشوا، یا اللہ نیکان مشران پا دے وطن کی زیاد کا، یا اللہ غوی پا عمرونو کی برکت واشوا، پروردگار علم کشران تہم ہدایت نصیب کا، الہ العالمین دا ہر قسم شرکیات و بدعات و حرمات و شبہات نے پا امان کا، یا اللہ زمین دا کلے دا قوم دا وطن پا دین آباد کا، یا اللہ پا دنیا ہم آباد کا، پروردگار عالم ہر قسم حاجتوں چی دا چاہ زڑونو کی دی خضو زڑونو کی دا نر زڑونو کی، یا اللہ تت خبرداری دا طول حاجات شرعیہ پورا کا، پروردگار عالم کا دا چاہ کرونو کی بھی اتفاقیانی دی اتفاق و اتحاد نصیب کا، الہ العالمین کا دا چاہ کلی محلت کے بھی اتفاقی دا اتفاق و اتحاد نصیب کا، یا اللہ بہاری چکم زمن ملگری دی دے زے کے حاضر ندی و دعاگانی غفتی دی، الہ العالمین دا ہوئی حاجات شرعیہ پورا کا، یا اللہ دنیا و آخرت زمن طول خائستہ کا، پروردگار علم دا کلے دا قوم پا دین و پا دنیا دوار و آباد کا، اللہم ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرہ جمانند پنج پیر غلی دے خوشحال شورونو بیا مفتی منیر غلی دے خوشحال شورونو بیا مفتی منیر غلی دے کولی ترجمانند پنج پیر غلی دے خوشحال شورونو بیا مفتی منیر غلی دے خوشحال شورونو بیا مفتی منیر غلی دے کبھی دہک خبر پار دے پار میدان کبھی دہک خبر پار دے پار میدان یاری گنا دچان زیاد دلی رغلی دے خوشحال شرونو بیا مفتی منیر رغلی دے خوشحال شرونو بیا مفتی منیر رغلی دے کولی ترجمان دے پر پیر رغلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے توحید بیان وی زکا پخدے باندی مین دے توحید بیان وی زکا پخدے باندی مین دے توحید نٹکی مخی ہر تکریر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے کولی ترجمان دا پنج پیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے رد کبھی پشک داسی زری زری ختم کریم رد کبھی پشک داسی زری زری ختم کریم نائستا مثال نئی نظیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے کولی ترجمان دا پنج پیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے طول پختنو تای توحید آواز رسیگی ننام طول پختنو تای توحید آواز رسیگی ننام سنگ باد سنگ شاشی غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے کولی ترجمان دے پنج پیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے دین دا پارا سمرا تکلیفونائی برداشت کرلو دین دا پارا سمرائی تکلیفونائی برداشت کرلو سارا دا تکلیفونو شاکر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر غلی دے خوشحال شرونو بیا مفتی منیر